Min e. Cibraîl aleyhisselam wextê ku Xwedê Teala got di suhufa de got قيل لما اتخذ الله تعالى إبراهيم عليه السلام خليلا؟ قالت الملائكة يا رب إن له مالا وولدا وامرأة، فكيف يكون خليلا لك ما هذه الشواغل؟ ملائكة رب العالمين سؤال كرقو يا ربي تدبي إبراهيم دوستي منه. Zarokê wî hene, malê wî heye, pîreka wî heye, meşgûletê wî hene. Wê çilo bê dostê te? فقال الله تعالى رب العالمين قد جل جلاله لا تنظروا إلى صورة عبدي ولا إلى ماله بل إلى قلبه وأعماله. رب العالمين قو از ماله أو عبده خو نانرم الصورته وی نانرم از لقلبه وی نرم اد نرم قو إبراهيم دوستي منه. رابو خدي تعالى عز وجل وليس في قلب خليل محبة إلى غيري. ده قلبي مدى جغيني محبتا، ده قلبي إبراهيم ده جغيني محبتا محبتنا. ولو شئتم أي جبرائيل قلت بخوازي هر دنما إبراهيم بك عليه الصلاة والسلام. رابو جبرائيل عليه السلام هات ده شكل بشر ده. إبراهيم عليه الصلاة والسلام 12,000 كري بزاوي هبو، 12,000 كري بزي حضرت إبراهيم عليه الصلاة والسلام. فسلم عليه جبرائيل عليه الصلاة والسلام فقال له لمن هذا؟ قال لإبراهيم. لله ولكن لأن في يدي. جبرائيل دبي من سؤال كر حضرت إبراهيم دسري قرأ رونشتيا 12,000 كري بزيوي هي، 12,000 شبانيوي هي، 12,000 كوچكي شبانيوي هي. جبرائيل دبي من سؤال كر أب يكينا قولد حقيقة إيه رب العالمين أما نهاية إبراهيم. قال تبرع بواحدة منها. قوتا ميشنك بدام جبرائيل دبيجي عليه السلام ميشنك. فقال إبراهيم عليه الصلاة والسلام اذكروا الله وخذ ثلوثة. فقال جبرائيل أجر قوت وصفي ربي بدي أزي 3000 كري بس بدماته. جبرائيل عليه السلام قوت أف ذكر قوت سبوح قدوس ربنا ورب الملائكة والروح. أجر تدي ذكري هاني بكي أزي 3000 كري بس بدماته. جبرائيل عليه السلام دبي قوت 3000 كري بس تفشبانا قدامه. قو أجر تجارك دبيجي أزي 6000 بدماته. سي جاري نه چار جاري مقوت. إبراهيم عليه الصلاة والسلام قازي باش بانكر قو 12,000 كري بس وتبل شفان وكوچكي ونعايده دي إنسانينا. إبراهيم عليه السلام نزاني قو جبرائيل عليه السلام. خود تعالى قازي كر فقال يا جبرائيل كيف وجدت الخليل؟ خود تعالى قوت جبرائيل السلام أي جبرائيل دوستي متشوابو. جبرائيل جواب ده نعم الخليل يا رب والله دوستيتا حقيقية. إجا يا رب أفقى بس دامك هذه شكم جي 12,000 بس. رابو ظهر نفسه جبرائيل. جبرائيل عليه السلام نفسه وظاهر كر شوبا إبراهيم عليه السلام فقال يا إبراهيم لا حاجة لي في ذلك وأنا جئت لأجربك. أي جبرائيل أي إبراهيم. Îhtîyaciya min bi heywana tune, ez hatim ku denema te bikim. Îbrahîm aleyhisselatu wesselam lê vegerand. Got ve ena cît feqale ena xelîlullah la estedrid heybetî mînke. Got ez dostê Xwedê Teala me, min tev di riya Xwedê Teala de kesî nikil ez venagerînim. فأوحى الله تعالى إليه أن يبيع ويشتري بها الضياع والعقار ويجعل وقفا يأكل من الفقير والغنى والغني يوم القيامة. خدي تعالى وحي داخل إبراهيم خليل را قو ما قبول كر مداتا بفروشة بدا بعرض بدا بملك وحتى رجاء قيامته بك وقف فقير وزنجين بلا جيبخن. جبرائيل عليه السلام بسؤال جيكر يا إبراهيم Min dî her şivanekî te haşa kûçikî wî hebû. Ama di stûyê kûçik de toqa zêr hebû. Zêr zehf bi qîmet e. Çima te xistibû stûyê kûçik? Got ya Cibraîl, dinya necis e. Necis ji necis re baş e. Aleyhisselam. Îca heçîka qurban gelî cemaetê ji bavê me Adem heta îro hatiye. Îmtîhana ser rûyê erdê qurban bû. Habîl û Qabîl, Îbrahîm aleyhîsselam, bavê Hezretî Muhammed aleyhîsselam Abdullah ew jî qurban bû, Pêxember digot ene binu zebîheyn. Em rica dikin ji Xwedê Teala azze we cel got qurbanê got em bidin ji bo zat û ezemeta xwe qebûl bikîn. Qurbana sunnet sê qism e. Qismek ji mala xwe re, qismek ji feqîra re, qismek ji zengîna re bi niyeta hediyê. Qismeta qurbana nezir, ehlê malê nikarê jê bixwe welew loqmakî wê tev bidê feqîre nike bi zengîne. Heçîke heywan, peza reş, du sal kiribê ketibê sala siya. Mêşin, sali ketibê sala di duwa. Dewar, sê kiribê ketibê sala di du sala siya. Heçîke deve, pênc keribê ketibê sala şeşa. Di mezhebê Henefî de mêşin, berx, eger ku paqij bê û bilind bê, nêzîka 20 kîlo goştê hebê, ku şeş meh jî kiribê dibê qurban. Ama Îmamê Şafîî gerek salik kiribê ketibê sala di duwa. Ez rica dikim Xwedê Teala Azze we Cel ku vê eyda qurbanê bigerînê weke ku Hezretî Îsmaîl ji bi ji gurandinê xilas kir, me jî ji cehennemê û ji ezabê cehennemê xilas bikîn. Ya Rabbî أسألك بحق اسمك الذي دعاك به سيدنا آدم وسيدنا نوح وسيدنا إبراهيم وسيدنا موسى وسيدنا محمد عليه الصلاة والسلام. اللهم نسألك يا رب يمشت خوازن رزقا حلالا طيبا بغير حساب وأولادا صالحا. يا ربي رزقك خوشك پاقژ بێ حیساب ئەولادن سالح بۆ سەرێ مە بلن بێ بوانە دنیای ئاخرەتێ دە و مە بکێ عوتەقای مەها ڕەمەزانێ خودێ تەعالا ڤێ عەیداگۆ بێ بکێ ژ مەرەژ وەرە خەڵاسییا ژ بەلای دنیای و ئاخرەتێ وربنا على كل شيء قدير وصلى الله تعالى على سيدنا محمد وعلى آله وصحبه. الفاتحة.